اے درگت ءَ مئے گوما ہمراہداری کنگے، ہما رانی ءَ اے جست کنیں کہ اے کئے نا و کجا نشتہ، اشی نام کئے؟ جی ہما۔ ہاؤ جی بالکل، منگوپیر روڈ ءَ تیر گواری ءِ سبب ءَ دبئی ءَ چہ آؤکیں ورنا بیران بوتگ۔ پولیس ءِ ردا مقتول ہاشم اے وی ایل سی اہلکار ءَ تیر گواری کتگ۔ ویل ءِ وہدا پولیس اہلکار جو سادے لباس ءِ توکا بیتگاں۔ پولیس اہلکارانی تعداد جو اسے چار بیتا۔ اے درگت ءَ پولیس ءِ گوشگ انت کہ ہاشم وتی سنگت ءِ ہوار گوستگیں روچ ءَ 12 کلاک ءَ شاہ نورانی مزار ءَ شتہ بوتگ۔ شپ ءِ 9 بجہ واپسی ءَ منگوپیر روڈ ءِ سرا ہاشم جو استی پولیس اہلکار ءَ اشارہ داتگ بیتگ کہ اوشتگ ءِ واسطہ، بلے موٹر سائیکل جو استی ہاشم ءِ سنگت چلینگا بیتا، اے درگت ءَ گڑا شہ موٹر سائیکل نہ اوشتارینتا۔ پمشکا پولیس اہلکار ءَ جو استی موٹر سائیکل نہ اوشتارینگ ءِ وجہ ءَ تیر گواری کتا۔ ہاشم ءَ جو تیر لگتا، پولیس ءِ ردا کہ ہاشم ءَ جو تیر لگتا، آ سرینا تیر لگتا، بلے تیر ءَ سینہ چاک کتا در اتکا۔ جو تیر لگتا، سرینا لگتا، بلے آ در اتکا سینہ ءَ چی۔ اور دومی نیمگا شہزاد ءَ جو استی سرینا گولی لگتا۔ اشانا جناح ہاسپٹل ءَ منتقل کنگا بیتگاں، بلے بدقسمتی ءَ ہاشم جو اتکا بیتا، آئی ءَ وتی سیر ءِ واسطہ دبئی ءَ چہ، بلے بدقسمتی ءَ سالونکی بیتا، ہاشم جو استی اسپتال ءِ روگ ءِ نیاما بیران بوتگ، جبکہ شہزاد جو استی ہاشم ءِ سنگتی جو ہمائی ءَ ہوار بیتا، آ انگا اسپتال ءَ زیر علاجی۔ شہزاد ءِ بیان ءِ ردا شہزاد ءَ گوشتگ کہ ہاشم جو استی 25 منٹ تک سڑک ءِ سرا بیتا، کس کمک کنوک نہ بیتا۔ آئی ءَ پد کمو دیر بعد اشاں وتی مدد آپ ءِ تحت جو استی ایمبولینس توار کتا، ہمت کتا، شہزاد ءَ ایمبولینس توار کتا اور اے اسپتال ءَ سر بوتگاں۔ شہزاد قسمت شر بیتا کہ بچتا، بلے جو سالونک بیتا، دبئی ءَ چی وتی سیر ءِ واسطہ پاکستان ءَ اتکا، آ پولیس اہلکار ءِ پولیس گردی ءِ وجہ ءَ چی بیران بوتگ، آئی تیرانی نشانہ بنتا۔ دومی نیمگا اے وی ایل سی ءِ احکام ءِ ردا اہلکارانی، ہما اہلکاراں چو اے واردات کتا، اے ویل کتا، آیانی پٹ و پول انگت تک برجیں۔ پولیس ءِ ردا کہ اشانی کوشش اے کہ مارا جلد سے جلد سی سی ٹی وی فوٹیجز برساں تاکہ ما مزید پٹ و پول بکنی اشاں اور ہما جو اہلکاراں آیانا ترندی سزا بدیی کہ مردمانی سرا فائرنگ کتگے اور فائرنگ ءَ چی جو استی یک سالونکے جو دبئی ءَ چی اتکا دیمی مایا یہ سوریں آ جاں بحق بیتا۔ باز باز منتوار ہما۔ آئی گوشگ انت کہ اے سالونک موٹر سائیکل ءَ سوار بوتا، موٹر سائیکل نہ دارگ ءِ سبب ءَ پولیس ءَ آئی سرا فائرنگ کتا۔ اے ہم گوشگ بیگ انت کہ شاہ نورانی ءَ اے سفر ءَ بوتگاں، اودا چہ آیگا بوتگاں، پولیس ءَ داشتگاں، اے نہ اوشتاتگاں، آئی سبب ءَ ایشی سرا تیرگواری کنگ بوتا و سالونک بیران بوتا و آئی سنگت شہزاد زخمی انت۔